صحیح صحیح ناپ کریں، پچھلے سال تاں جوڑا سیتا ہئی، پانچا لنڈا تھی ڳیا ہک۔ میݙی قصور نہیں، اس ٹائم ایندی ہک ڄنگھ پھٹے تے آئی تے ہک تلے آئی۔ تے وت تیں آکھݨا ہئی چا نا، موت پوندی ہئی۔ قربانی وی آوݨ آلی ہے۔ تے پتر، جݙݨ دا تیں پیرا رکھیا نا، کم دے مٹھا پے ڳئے۔ استاد، میݙے کول آوݨ کول پہلے مطلب کوئی دکان بھری کھڑی ہے دکان تیری؟ تیکوں پتہ کونی۔ تے ڳالھ ݙساواں استاد؟ ہاں۔ اے سال نہ تے پچھلا سال جیڑھا ہئی نا، ہاں۔ جوڑاں دی جھا نہیں تھیندی۔ ہے نا۔ ہاں، تے ہݨ حالے تئیں تاں وچ۔ ہݨ مشہور ٻہوں تھی ڳئے اصل وچ۔ اچھا۔ ایں جھا نہیں تھیندی۔ اللہ کوئی نہ کوئی گاہک ݙے ݙیسی۔ ہاں۔ حالے ٻہوں ٹائم پیا ہے۔ اتھ ویری میرا روح ہے، انہاں خالی میخاں تے چپلیاں ٹنگیسوں۔ اس دا وت حالے اپݨے جوڑاں کوئی ہتھ نہیں سے لایا استاد۔ ہے نا۔ ہاں۔ اپݨے کوں بھا لیسوں تے ہتھ لیسوں۔ رہ تے سیوں پہلے مزوری تے بݨاؤں۔ اللہ خیر کریسی، بݨ ویسی مزوری۔ 70 جوڑے تے توں ونڄائی ٻیٹھیں 2 مہینے۔ او 70 بندہ کتھاں چڑھدے میݙو؟ اے ڳالھ اللہ دا بندہ کترا ݙیکھ کے۔ دید دا مسئلہ ہے، 150 نمبر والی عینک لا ݙے۔ بہرحال اللہ خیر کریسی۔ اچھا۔ ایہا دکان نہیں، پچھلے سال جتھوں تیرا جوڑا سوایا ہاسے؟ ایہا ہئی نا۔ استاد، استاد، او استاد۔ جی۔ بتاؤ والے بورڈ آنگوں سریا۔ میݙے پتر دا ناپ کر، جوڑا سیوݨا ہے۔ اے تیرے پتر ہے؟ ہاں۔ میں تاں آکھیا ٻکری نال لئی ودی۔ نہیں، اے میݙا پتر ہے، لڳدا ݙوئی آنگوں۔ ایندے کفن سیوݨا ہے؟ نہیں، نہیں، جوڑا سیوݨا ہے۔ کفن سیویس کے، جوڑاں دا حال رہیا ودا ہے۔ پچھلی پیری تے جوڑا سیتا تے ہک پانچا لنڈا کیتا وچ۔ نو، توں اوہا ماسی ہیں؟ ہاں۔ تے پتر تیݙے تے سکا پنڈ آنگوں تھی ڳئے۔ ہاں، ایکوں دھوپ تے رکھی رہنے ہیں۔ ہاں، ہاں۔ پتر میݙے تے ناپ کر، جوڑا سیوݨا ہے۔ ناپ ایندی میں کرینا۔ ہاں، اٹھی ایندی ناپ کر۔ اٹھی کرو، برتھا والا برتھا۔ جوڑا چاہی ودے وے؟ ہاں، اے جوڑا چاہی ودے وے۔ پورا سال توں ایکوں کیویں پلیندی رہی اللہ دی بندی؟ صحیح صحیح ناپ کریں، پچھلے سال تاں جوڑا سیتا ہئی، پانچا لنڈا تھی ڳیا ہک۔ میݙی قصور نہیں، اس ٹائم ایندی ہک ڄنگھ پھٹے تے آئی تے ہک تلے آئی۔ تے تیں آکھݨا ہئی چا نا، موت پوندی ہئی۔ ایندا برقع سی ݙیواں تیکوں برقع؟ برقع نہیں، جوڑا سیوݨا، متے ٻکری ہے۔ اے جوڑے سیوݨ دے، ایندی تے ناپ دی میکوں سمجھ نہیں آندی، ایندی ہر شے لنڈی لمبی ہے۔ خیر ہے، گوٹے والے کاغذ تے ناپ کر چا۔ ہاں پتر، چا پین تے کاغذ، لکھ۔ پہلے پہلے اتوں اتوں لکھ نا، کتا بݨا۔ اے تیکوں کتا ݙسدے میرا پتر؟ ایندا حساب او ہے سارا۔ ٹھیک ہے استاد، کتا کیوں؟ بݨا نہ توں، ہݨ تلوں لکھ۔ پٹا 47 انچ۔ پٹا کیویں لکھسوں؟ پی دے اڳوں ڈبل ٹی۔ واہ استاد واہ۔ تیں جیہے ٻئے کوئی ہوون نا کپڑے سیوݨ والے، وت تاں کم بݨ پڳے۔ تیں جیہاں بدگنیاں دا کوئی ٻیا تاں نسی سی پتر میݙا، ماں تیݙی سال دے بعد ہک جوڑا سیویندی۔ بازو 42 انچ۔ دوسرا بازو 45 انچ۔ اے 45 کیوں ہے ٻیا؟ ایندا ٻہوں فرق ہے، ݙوہاں ٻانہاں اچ 3 انچاں دا، 3 انچاں دا فرق ہے۔ اچھا۔ سینہ 1.5 انچ۔ نہیں، 1.5 انچ نہ رکھیس، ٻہوں سوڑا تھی ویسی، وت لہیندے ویلے اوکھا تھیسی۔ چنڈوری آنگوں ہے نا، پتیل ہے، اتنی چوڑائی ٻہوں ہے۔ نہیں، ایکوں گرمیاں آندیاں پئین، وت اوکھا تھیسی لہیندے ویلے۔ لمبائی لکھیس 23 انچ۔ ستھݨ۔ ہاں۔ سین دے اڳوں سائیکل بݨا ݙے۔ سین دے اڳوں سائیکل بݨا ݙے؟ ہاں۔ ݙو ٹائراں والا۔ 2 فٹ تے 2 انچ ایندی ستھݨ آ۔ 2 فٹ؟ تے 2 انچ۔ ماسی پتر کوں تاں تیں ٻہوں ونڄایا چا۔ ایویں پتر نن۔ اے ڈائٹنگ کریندا کھڑے اڄ کل۔ توں ایندے کول چنڳیاں چنڳی ٻکری رکھیندی چا نا۔ ہاں۔ کھیر تاں پیویں آ۔ ایندے کوں کجھ جیویں امرود کوں کیڑا لڳا پیا ہووے، ایویں اولاد ہوندی ہے۔ نہیں، کوئی اساں دھپ تے ٻلہائی رہنے، بھئی قطرہ پگھل ونڄے۔ سکا پنڈ آنگوں سک ڳئی ہے، ہݨ دھپ تے نہ رکھا کرے، چھاں تے۔ آڈھا ٻہوں ہے چاہی کوں۔ ہے نا؟ ہاں، اے چھکا کھڑا ہے۔ اصل وچ جمع آئی نا، تے وت دہی کوں دھپ تے رکھ کے ڳئی تے بھل ڳئی ہے۔ بھئی مارے واتے دھپ تے رہ ڳیا ہے۔ تے نہ اوندا منہ ٻلہے، نہ اوندا متھا ٻلہے ہئی۔ باپ ٻیٹھی رہندی ہوسے۔ اللہ دی بندی۔ چھٹی چمڑی دا پاوا تے رکھی رہی میں متھے تے ٻیٹھا ایندا جوڑا ٻیا درزی کوئی نسیسی آ۔ اے اکا ہر جاہ تے بدگنی ہے، چورس ہے، چورس جوڑے کوݨ سیندا ہے؟ بس استاد، مکمل تھی ڳئی؟ ہاں۔ ترے منجھیاں دی ناپ تے ایݙا ٹائم نہیں لڳدا جیڑھا ایندی تے لڳدا ہے۔ اچھا، کھوائی پلائی کر، ایویں لڳدا جیویں میخ تے ڳنڈھیریاں ٹنگیاں کھڑیاں ہوون۔ بھائی، چمچی چمچی گھیو دی ودھینی آ بھائی۔ میں وت کݙاں آواں جوڑا چاوݨ ایندا؟ توں بقرعید وچ کتنا ٹائم رہندا ہے؟ ایہ کوئی 20، 25 ݙیہاڑاں تاں رہندیاں پئین نا۔ بس توں 35 ݙیہاڑاں دے بعد آ ونڄیں۔ ایہ بقرعید تے پاوݨے ہیں، چوکھر بݨاوݨ نہ ویسی۔ نہ، تے توں ایکوں رنگ منگ لا کے تے منڈی تے کیوں نہیں ویندے؟ قربانی دا سیزن ہے، وٹ ویسی کسے۔ جوڑے پوینے ایکوں۔ بس اے حصہ چاوݨ ویندا ہوندا نا، ہکو پتر ہے۔ اچھا۔ اڳلا ایں تاں نہ آکھے پراݨا جوڑا پا کے حصہ چاوݨ آیا ودے۔ اڳلا ہک کہیں لے حصہ سمجھ کے نچانے میں نا۔ آ یا بس آ نک کپائی ودے ہر جاہ تے اڳلا۔ تو ہکو جوڑا آندے، اوہی توں ایݙا کھپینے، اڳلے کوں ولا کتھاں آندا ہے؟ ایݙا بدصورت جوڑا ہی نہ آوے۔